سرور دولت محترم امامعلی رحمان سپارش دادند که برای عملی سازی این هدف نقشه چهاربینی‌ها تصدیق و ستاد جمهوری از حساب راهبران اولی وزارت و اداره‌ها برای فعالیت منتظم تأسیس داده شود. دستور داده شد که وزارت و اداره‌ها و مقامات اجرایی محلی حکومت دولتی باید بر رفت اجرای نقشه چهاربینی‌ها در مهلت‌های مقرر شده معلومات پیشنهاد نمایند. پرزیدنت کشور محترم امامعلی رحمان از استفاده غیر ثمرانک نیروی برق و تلفات از معیار زیاد آن در موسم تیرماه و زمستان سالهای 2024-2025 اظهار نگرانی کرده برای برطرف نمودن کمبودی‌های جدی موجوده و پیشگیری چنین حالت‌ها به مسئولین سپارش‌های مشخص دادند. تأکید گردید که برای استفاده غیرقانونی نیروی برق و نپرداختن مبلغ آن حتی جوابگری جنایتی معین کرده شود. سپس لایحه‌های یک قطار قانون‌های جمهوری تاجیکستان از جمله درباره وارد نمودن علاوه به کدکس جنایتی جمهوری تاجیکستان، اوید به وارد نمودن تغییر به قانون جمهوری تاجیکستان درباره بی‌خطری صنعتی ابیکت‌های استحصالی خطرناک و اوید به وارد نمودن تغییر و علاوه به قانون جمهوری تاجیکستان درباره دارو، مال‌های طبی و فعالیت فارماسیوتی معقول دانسته شده برای بررسی به مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان ارسال گردید. در مجلس حکومت جمهوری تاجیکستان برنامه میانه مهلت رشد مقامات گمرک جمهوری تاجیکستان برای سالهای 2025-2029 و برنامه سالمگردانی برقرارسازی و همگرایی محبوسان برای صادر نمودن جنایت‌های دارای خصوصیت اکستریمیستی و تروریستی، اشتراک در زدخوردهای مسلحانه و نزاع‌های حربی حدود کشورهای خارجی محکوم شده برای سالهای 2025-2029 بررسی شده قرارهای داخلدار قبول کرده شد. اوید به زمین‌های موجوده تقسیمات آنها از روی گروه‌ها، نمودها و استفاده برندگان زمین جمهوری به حالت 1 ینور سال 2025 گزارش شخصان مسئول شنیده شد. در فرآورد کار مجلس، پرزیدنت کشور محترم امامعلی رحمان اوید به اجرای حتمی، سریع وقتی و با صفت سپارش‌های حکومت جمهوری تاجیکستان به وزارت و اداره‌ها، تشکیلات و مؤسسه‌ها و مقامات محلی حکومت دولتی دستور و سپارش‌های مشخص دادند. سپارش‌ها همچنین اوید به تشکیل سریع وقتی و با صفت کشت و کاری بهاری مخصوصاً پخته و کارتوشکا، اجرای سپارش‌های پیام پرزیدنت جمهوری تاجیکستان و مجلس عالی، وسعت سبزکاری و سازندگی در انشاءات جشنی 35 سالگی استقلال دولتی به خصوص بنیاد مؤسسه‌های تعلیمی و تا مکتبی داده شد. استقلالیت برای هر یک فرد تاجیکستانی عزیز دستاورد بزرگ، شرف و ناموس وطنداری به حساب می رود. همینک زیر لیوای صاحب اختیاری مردم شریف کشور با رهبری پیشوای ملت محترم امامعلی رحمان سوی مظفریت های نو به نو گام های استوار گذاشته برای حفظ ارزش های آن همیشه دست به کارند. با درک بلند شهروندی و اجرای رسالت هر یک ما را ضرور است با شکرگزاری از این نعمت بی‌بها زندگی کرده برای تطبیق هدفهای کشور و گلگل شکوفه این سرزمین بهشت‌آسا بی‌طرف نباشیم. نوروز سفرов گزارش می‌دهد. استقلالیت ارزش است که با آرمان هزارساله ملت ما تبدیل یافته بود و گشت‌های تاریخی سالهای 90 این امکانیت را برای ملت تمدن‌آفر تاجیکان فراهم ساخت. اما امتحان‌های بعدینه هم هزار سنجش‌های دیگر پیش رو آورد که قریب این آرمان ملی را به کام نیستی می‌کشید. ولی فطرت والای ازلی که بالا گرفت و مردم پیشوای خود را یافت، از این ورطه هم ما نجات یافتیم و رسیدن به وحدت ملی استقلالیت تاجیکستان را حفظ و نگاه داشت. با شرافت این نعمت بزرگ امروز تاجیکستان نه تنها در راه عملی سازی آرمان‌های ملی به پیش گام نهاده ایستاده است، بلکه تشبثکار و پیاده سازنده تدبیرهایی است که مهمیت عمومی بشری دارد. استقلالیت به رمز آزادی، صاحب دولتی و وطنداری مردم متمدن تاجیک تبدیل یافته است. زیر لوای مستقلیت ملی مردم ما زیر لب شعار تاجیکستان به پیش به سوی آینده درخشان و از این هم بیشتر رشد یافته راه سپارند. دوران استقلالیت برای ما امکانی واقعی فراهم آورد که راه امروز و آینده ملت و پیشرفت منبع کشور عزیزمان را به سوی جامعه دموکراتی، حقوق بنیاد و دنیوی انتخاب نماییم. این دستاورد مقدس برای خلق تاجیکستان وطن و وطنداری، دولت سازی و دولتداری مستقل، کار و پیکاری های پیگیرانه سازندگی، از تلاش های فداکارانه رسیدن به استقلالیت سیاسی، اقتصادی و فرهنگی را آموزانده، معیارهای جامعه شهروندی را تحکیم بخشید و در یک وقت
ҳаёти озодонаи ҳар фард ва олитарин дараҷаи бахту саодати воқеии миллатро таъмин намуд. истиқлолият рамзи барҷастаи пойдории давлат, бақои симои миллат, рамзи асолату ҳуввият, ормонҳои таърихӣ, шиносномаи байналмилалӣ ва шарафу эътибори ба ҷаҳони мутамаддин пайвастани кишвари соҳиби истиқлоли Тоҷикистон мебошад. моро зарур аст ки ба қадри ин ҳама неъмат расему барои боз ҳам рушд ва пешрафти давлати азизамон Тоҷикистони соҳиби истиқлол талош намоем. имрӯз ҷиҳати корбарии васеи ҳисоббаробаркунии ғайринақдӣ ташкилотҳои қарзии молиявӣ навъҳои гуногуни хизматрасонии пардохтиро пешниҳод намуданд. барои пур кардани суратҳисобҳои бонкӣ, кортҳои пардохтӣ ва ҳамёнҳои электронии муштариён аз ҷониби ташкилотҳои қарзии молиявӣ ва агентҳои бонкии пардохтаи онҳо дар маҷмӯъ зиёда аз 9000 терминали худкор дар кӯчаю хиёбонҳои шаҳру ноҳияҳои ҷумҳурӣ насб карда шуданд. ҳамкорамон Дилшод Ҳакимзода гузориш медиҳад. 28 декабри соли 2024 дар паём ба Маҷлиси олӣ президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон баён доштанд, ки то охири соли 2025 пардохтҳои ғайринақдӣ дар соҳаҳои бюҷетӣ ва хизматрасониҳои давлатӣ пурра таъмин карда шаванд. имрӯз аҳолии кишвар имкон дорад бо истифода аз суратҳисобҳои бонкӣ, кортҳои пардохтаи бонкӣ, заминбарномаҳои мобилӣ, хизматрасониҳои интернет инквайринг ва дигар воситаҳои пардохти ғайринақдӣ, ки аз ҷониби низоми бонкӣ таъмин карда шудаанд, маблағи беш аз 500 намуди хизматрасонии давлатиро пардохт намоянд. аз ҷониби ташкилотҳои қарзии молиявии ҷумҳурӣ ба хотири қабули пардохтҳои ғайринақдӣ ва дигар хизматрасониҳо ба мизоҷон ҳамёнҳои электронӣ пешниҳод карда шудааст. ҳамчунин барои қабули маблағи хизматрасонии давлатӣ намудҳои зиёди заминбарномаҳои мобилии ташкилотҳои қарзии молиявӣ мавриди истифода қарор дорад. роҳандозии кӯҳарамзи ягона имкон дод, ки муштариён дар нуқтаҳои савдо ва хизматрасонӣ бо истифода аз ҳамёнҳои электронии дилхоҳ ташкилотҳои қарзии молиявӣ тариқи кӯҳарамзи ягона пардохти молу хизматрасонӣ аз ҷумла хизматрасониҳои давлатиро ба таври ғайринақдӣ бемамоният анҷом диҳанд. баҳри амалӣ намудани фармони президенти ҷумҳурии Тоҷикистон аз 23 июни соли 2023 таҳти рақами 586 дар бораи тадбирҳои вусъат додани ҳисоббаробаркуниҳои ғайринақдӣ дар корхона, таҷҳизотҳои қабул ва пардохтҳои хизматрасонӣ, посттерминалҳо ва дар шуъбаву бахшҳои корхона бошад, QR рамзҳо насб карда шудааст, ки ин раванди хизматрасонии ғайринақдиро амалӣ менамояд. бартарияти гузариш ба ҳисоббаробаркунии ғайринақдӣ дар он аст, ки ҳар як шахс метавонад дар дилхоҳ вақт тамоми пардохтҳо, ҳаққи пардохти хизматрасонии барқ, об, молу мулки ғайриманқул, тамоми намудҳои андозҳо, хизматрасонии тиббӣ, ҷарима ва суғуртаи ҳатмии давлатиро супорад. гузариш ба ҳисоббаробаркунии ғайринақдӣ метавонад иҷрои тамоми кору хизматрасониҳоро дар соҳаҳои мухталиф сода ва осон намояд. пеш аз ҳама вақт ки аз ҳама қимат аст, дар заминаи роҳандозии ҳисоббаробаркунии ғайринақдӣ сарфа шуда шаффофияти корбариро таъмин месозад. Дилшод Ҳакимзода, мақсади мақсад, ахбор. 582 миллион нафаре ки аз гуруснагӣ дар ҷаҳон азият мекашанд, тақрибан 29% онҳо дастрасии доимӣ ба ғизои солим надоранд. бинобар ин истифодаи оқилонаи замин омили муҳим дар самти таъмини аҳолӣ бо маҳсулоти хушсифати кишоварзӣ буда, ҳолати феълии ҷомеаи ҷаҳонӣ тақозо мекунад, ки дар ин раванд таҷрибаҳои илмӣ бештар амалӣ гардад. гузориш дар ин хусус. طبق پیشگویی تشکیلات عضوخواری و کشاورزی سازمان ملل متحد، سالهای اخیر بنابر تغییریابی اقلیم، خشکسالی و تاثیر آن بر ساحه کشاورزی، تامین اهالی جهان با مواد غذایی باز هم دشوارتر شده، استحصال محصولات کشاورزی نسبت به سالهای قبلی کم می‌گردد. در شرایط امروزه تمام کشاورزان و هر یک عائله باید با استفاده عاقلانه و ثمرناک زمین از جمله زمین‌های نزد حولگی در زمین‌های آبی حتما به راه ماندن کشت تکراری که منفعت و ثمرناکی این عمل سالهای اخیر در فراوانی بازار استعمالی روشن دیده می‌شود، دقت اولین درجه دهند. با مقصد تامین بازار استعمالی کشور در جمهوری قریب در همه شکل خوجگی داریم. در مساحت 860,000 هکتار کشت زراعت‌ها گذرانده می شود و از این حساب استحصال زراعت‌های غله‌دانگی هم در کشت اساسی هم در کشت تکراری حاصل فراوان رویانده شده. تامینات اهالی با محصولات آن تامین کرده میشن. اگر در سال 2024 در همه شکل خوجگی داره 1,828,000 تن غله‌دانه استحصال شده باشد، 567,000 تن آن از حساب کشت تکراری باشد. برای فراوانی محصولات و تامین اهالی با غذای باصفت در مملکت تمام شرایط و امکانیت‌ها موجودند. جمهوری تاجیکستان با اقلیم موافق و موقع جغرافی خوب، آب و زمین، گرمی زیادی آفتابیش برای به دست آوردن حاصل بلند مساعدت می‌کند.
در شرایط خود حدود جمهوری تاجیکستان نه کمتر از 3-4 حاصل از زمین گرفته میتونیم که در اون زمینی که ما داریم میتونیم پمیدور کشت کنیم، میتونیم کارتوشکا کشت کنیم، میتونیم زراعت‌های لوبیادانگی کشت کنیم که از این حاصل دلخواه به دست بیاریم. و وقتی که ما طلبات‌های اگرتکنیکی رو برای اون زراعت‌ها در خانه رعایت کنیم و از اون میتونیم که حاصل خیلی بلند به دست بیاریم و اولیه خودمون رو پورگی تامین نماییم. مویه خوشنودی است که امروزها کشاورزان زمین را ثمرانک و عاقلانه استفاده نموده از آن در یک سال 3-4 مرتبه حاصل میگیرند که برای تامین امنیت عضوخوری مملکت نقش مهم دارد. خود تامین کنی اگر با گندم گیریم 0.6% تامین گردید، کارتوشکا 11%، سبزوات 16.2%، محصولات پیاز 31% و دیگر محصولات، یعنی از 5 تا 20% یعنی زیاد گردید، یعنی نسبت به سالهای قبلی خود تامین کنی با محصولات وطنی بهتر گردیده است. استفاده عاقلانه زمین عامل مهم در سمت تامین اهالی با محصولات خوشصفت کشاورزی بوده. حالت فعلی جامعه جهانی تقاضا میکند که در این سمت تجربه های علمی بیشتر عملی گردند. در شرایط امروزه باید هر یک عائله مملکت هر قطعه از زمین کارم بخصوص زمین نزد حوالگی را به منفعت استفاده برده در نوبت اول طلبات عائله خود را با محصولات کشاورزی و دیگر مواد خوراکه قانع ساخته به این وسیله در تطبیق یکی از هدفهای استراتژی دولت تامین امنیت عضوخوری کشور سهم گذارند. تاثیر عامل‌های بیرونه گرانی نرخ سوزشواری، نوری‌های معدنی و زیاد شدن شماره اهالی سال تا سال طلبات را با عضوقه بیشتر می‌گرداند. حالت کنونی جهان باشد تقاضا دارد که با وسیع کنی امکانیت‌ها افزایش استحصال مواد غذایی از حساب امکانیت‌های نوی طبیعی تامین کرده شود. برای تامین امنیت عضوخوری پیش از همه میدان کشت و حاصلناکی را زیاد نمودن لازم است. در ناحیه رشت ستاد منطقوی جهت آمادگی به معرکه کشت و کاری بهاری دایر گردید. سال جاری طبق دورنما در شهر و ناحیه های منطقه تنها کشت کارتوشکا نزدیک 9000 گکتار را تشکیل می‌دهد. گزارش دیگولی محمود از ناحیه رشت. در تالار مجلسگاه مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه رشت ستاد منطقوی برگزار گردید که هدف اساسی آن وسعت بخشیدن معرکه کشتکاری بهاری، بنیاد و برقرارسازی باغ‌ها، آمادگی تکنیک‌های کشاورزی، پایگاه و شبکه‌های آبیاری، تامین خواجگی‌ها با تخم خوشصفت کارتوشکا و غله، رشد ساحه چاره‌داری، زنبور پروری، از خودکنی زمین‌های بیکار خوابیده و در این زمینه زیاد نمودن میدان کشت و استحصال محصولات کشاورزی در ناحیه‌های لخش، تاجیک‌آباد، رشت، نورآباد، سنگوار، فیض‌آباد و شهر راغون را در بر می‌گرفت. یکی از ساحه‌های اساسی و پیشبرنده اقتصادیات ناحیه‌های منطقه کشاورزی به شمار رفته. مسئولان شهر و ناحیه‌ها وابسته به امکانات و ذخیره‌های موجوده و عملی شدن نقشه و برنامه‌های پیش‌بینی شده حسابات دادند که تا کدام اندازه ساحه کشاورزی رو به پیشروی دارد. زیرا سال جاری طبق دورنما در شهر و ناحیه‌ها با تغییرات اقلیم و دیگر عوامل‌ها کشاورزان باید از راه و اصول‌های معاصر استفاده نمایند که به زیادشوی استحصال محصولات نائل گردند. بیشتر مساحت کشت زراعت کشاورزی را در ناحیه‌های منطقه اساساً کارتوشکا تشکیل می‌دهد. زیرا اقلیم و شرایط محل اساساً برای پرورش و افزایش حاصلناکی خیلی هم مساعد می باشد. این است که سال جاری در پرتو دستور و سفارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و نقشه و برنامه‌های وزارت کشاورزی اهل زحمت خواجگی‌ها در مساحت 8800 گکتار کارتوشکا کشت نمایند تا بدین وسیله در تامین اهالی و بازارهای کشورمان با محصولات خوشصفت استحصال خودی موفق گردند. در برآمد نمایندگان شهر و ناحیه‌ها قید گردید که برای باز هم وسعت بخشیدن معرکه کشتکاری بهاری
افزایش میدان کارتوشکا، غله و بنیاد باغ‌های نو یک قطار عامل‌ها موجود است که برطرف کردن مشکلات از دستگیری مسئولین وزارت و اداره‌های جمهوری وابستگی دارد. از جمله تامین خواجگی‌های کارتوشکاکار با تکنیک‌های تسمه‌چرخ، تخمه‌های خوش‌صفت، تعمیر و برقرارسازی پایگاه و شبکه‌های آبیاری، از خودکنی زمینه‌های بیکار خوابیده تا اندازه و پیشرفت ساحه تأثیر خود را می‌رساند. در ستاد منطقوی به نمایندگان شهر و ناحیه‌های ذکر گردیده توصیه داده شد که در همکاری با وزارت و اداره‌های جمهوری برای اجرای کارهای باقی مانده تمام ساختارهای در محل بوده جلب کرده شوند تا در پرتو نشاندادهای پیام پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان دورنمای کشت زراعت‌ها، بنیاد و برقرارسازی باغ‌ها و دیگر کارهای آبادانی در مهلت پیش‌بینی شده انجام داده شود. ایدیگل محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از منطقه رشت. تدبیرهای آبادانی در شهر و ناحیه‌های ولایت مختار کوهستانی بدخشان با مرام ادامه دارد. امروزها کارهای بنیادی در پارک تکنولوژی ناحیه رشقلعه جریان داشته با مورد بهره برداری قرار گرفتن آن ساکنان با کار دائمی تامین می‌گردند. گزارش ماهیره طاهر. در زمینه اعلان گردیدن صنعتی کنونی با صورت مملکت از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت مملکت محترم امامعلی رحمان اقدامات نجیب جهت بنیاد کارخانه‌های خرد و میانه در شهر و ناحیه‌های ولایت روی کار آمده کارهای بنیادی در این سمت ادامه دارند. ناحیه رشقلعه نیز با سرعت انفراساختار خود را کلاً دیگر نموده ساختمان یک قطار انشاءات‌های صنعتی با مرام ادامه دارند. پارک تکنولوژی ناحیه رشقلعه یک انشاءات مهم صنعتی به حساب رفته ساختمان آن در جماعت دهات میرسعید میرشکر ناحیه در مساحت 837 متر مربع با مرام ادامه دارد. در نظر است که در پارک تکنولوژی مذکور 6 کارخانه صنعتی از قبیل کارخانه کارکرد مکرون، استحصال میوه و سبزیجات، کارخانه کارکرد محصولات تیپوگرافی، کارگاه شستشوی قالین ها، محصولات قنادی و کارکرد محصولات بتونی ساخته به استفاده داده شوند. عین حال در این انشاءات علاقه 30% کارهای ساختمانی به سامان رسانیده شده. در وسط کارهای آبادانی 80 نفر ساختمانچیان سهمگذاری میکنند. باید تذکر داد که مؤسسان این کارخانه ها شهروندان و صاحبکاران ناحیه بوده. در برابر صاحبکاران اقدامات و سهم مقامات اجرایی حاکمیت دولتی ولایت مختار کوهستانی بدخشان نیز در ساختمان این بنا نظررس است. با به کار انداختن این کارخانه های صنعتی به حساب میانه بیش از 20 نفر کارگر با جای کار دائمی تامین خواهند شد. در ناحیه رشقلعه ساختمان پارک تکنولوژی با توانایی 6 کارخانه صنعتی ساختمانش با مرام ادامه دارد. با باوری کامل گفته میتوانیم که با استفاده داده شدن پارک تکنولوژی مذکور در ناحیه مجموع محصولات صنعتی هنوز هم زیادتر و صفت خدمت رسانی خوبتر و بهتر میگردد. ساختمانچیان یاد دارند که در مهلت کوتاه‌ترین ساختمان این انشاءات را با اجرای با صفت کارها به آخر رسانده اطمینان می‌رود تا جشن 28 سالگی وحدت ملی کارخانه‌ها مورد بهره برداری قرار داده شوند. ماهیره طاهر، مبارکشاه رستم، ناحیه رشقلعه، اخبار. در شهر اسفره با مقصد تأمین اهالی با کار دائمی و فرا گرفتن ساکنان بیشغل با کسب آموزی یارمارکه جایهای کاری خالی دایر کرده شد. در این اقدام به کارجویان 750 جایهای کاری خالی پیشنهاد گردیده 10 نفر صاحب راهخط گردیدند. گزارش صابر ایوبی و صحبان قربانов. риёсати агентии меҳнат ва шуғли аҳолӣ дар шаҳри исфара ҷиҳати таъсис додани ҷойҳои нави корӣ ба ин васила баландбардоштани сатҳи некуаҳволии мардум пайваста ярмаркаҳои ҷойҳои кории холӣ ва вазифаҳои озодро роҳандозӣ намуда ба корфармоёну корҷӯён имкониятҳои васеъи интихобро фароҳам месозад. дар ярмаркаи навбатӣ ки бо мақсади бо ҷои кор таъмин намудани хатмкунандагони донишгоҳ дар филиали донишгоҳи технологии тоҷикистон доир гардид, барои бо ҷои кор таъмин шудан ба гирифтани машваратҳо зиёда аз 350 нафар шаҳрвандон иштирок намуданд. тавре зикр гардид, иқдоми мазкур соли сеюм аст ки амалӣ мегардад ва мақсад аз ташкили он нишон додани натиҷаи фаъолияти донишгоҳ робита бо корхонаву ташкилотҳо ва дар ин замина таъмин намудани коргоҳҳои шаҳр бо мутахассисони ҷавону соҳибкасб аз ҳисоби хатмкунандагони ин боргоҳи илм мебошад. فیلیال دانشگاه تکنولوژی تاجیکستان در شهر اسفره امروزها از روی 28 سهم متخصصان رقابت‌پذیر بازار مهنت آماده نموده ایستاده‌ایم.
از فرصت مناسب همین برگزاری چهاربینی امکان شد. دانشجویان ما خط کنندگان فیلیال دانشگاه تکنولوژی شهر اسفره برای خود جاهای کاری خود را دریافت کردند. дар кори ярмарка корхонаyu ташкилотҳои соҳаҳои гуногун аз ҷумла сохтмону роҳсозӣ, маорифу тандурустӣ, фарҳанг, нақлиёт ва алоқа, хоҷагии манзилию коммуналӣ, саноат, бонкҳо иштирок намуда ҷойҳои кории холиро барои интихоби корҷӯён пешкаш намуданд. аксари зиёди корҷӯён ки дар раванди ярмарка ширкат варзиданд, бо рохат ба ҷои кори писандидаашон таъмин ва қисмати дигари корҷӯён ки ихтисос надоштанд ба касбомӯзӣ ҷалб карда шуданд. бояд зикр намуд ки дар ҷараёни ярмаркаи мазкур кормандони агентии меҳнат ва шуғли аҳолӣ дар шаҳри Исфара оид ба масъалаҳои бо кортаъминкунӣ, равнақи шуғли хонагӣ ва курсҳои кӯтоҳмуддат, ҷалб намудани ҷавонон, рушди ҳунарҳои мардумӣ ва ғайра байни иштирокчиёни чорабинӣ корҳои фаҳмондадиҳӣ бурданд. ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар ноҳияи Фархор корҳои таъмиру навсозии роҳҳои аҳамияти маҳаллӣ дошта вусъат дорад. Дар ҳудуди ҷамоати деҳоти Хӯросон бунёди роҳи нав оғоз гардид. гузориши Анваршоҳ Сайдализода. ба истиқболи ҷашни фархундаву сиёсии миллӣ 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Фархор дар баробари анҷоми дигари корҳои ободонии созандагӣ ҳамзамон тадбирҳои роҳсозӣ мароми тоза дорад. ёдовар мегардем ки соли гузашта дар ноҳияи Фархор наздики 16 километр роҳҳои маҳаллӣ таъмиру навсозӣ гардиданд ва ҳоло бошад корҳои сохтмонӣ дар ин самт бо маром идома дорад. дастуру ҳидоятҳои созандаи пешрӯи миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ҷиҳати саҳмгузорӣ дар рушди инфраструктури деҳот дар доираи истиқболи сазор аз ҷашнҳои бузурги миллӣ хоса 35-солагии истиқлоли давлатӣ марҳила ба марҳила заминаи мустаҳкам гузошта истодааст. раванди бесобиқаи корҳои бунёдкорию созандагӣ дар иншооти гуногун таъиноти ҷамоати шаҳрак ва деҳоти ноҳияи Фархор бешак собитгари ин гуфтаҳо мебошанд. дар корҳои сохтмонии роҳи ҳудуди ҷамоати деҳоти Хӯросон техникаҳои соҳавии муассисаи давлатии нигоҳдории роҳҳои автомобилгари ноҳия сафарбар гардида сохтмончиён ба сифати корҳо диққати аввалин дараҷа равона менамоянд, зеро ин роҳи мошингузар барои кулли сокинони ҷамоати деҳоти мазкур ки 19875 нафар аҳолиро дар бар мегирад хизмат мерасонад. ният дорем тибқи нақша дар ҷамоати Хӯросон зиёда аз 20 километр роҳҳои маҳаллӣ доштаро асфалтпӯш кунем. боз ҳаста дар нақша ҷамоати дарқад, ҷамоати шаҳраки ноҳия ки маҷмӯан зиёда аз 30 километрро дар бар мегирад ки имсол ният дорем ки мунфарш намоем. кӯшиш мекунем ки то ҷашни 35-солагии истиқлолияти ҷумҳурии Тоҷикистон тадбирҳои роҳсозиро бештар намоем. пиру барнои ҷамоати деҳоти Хӯросони ноҳияи Фархор аз дастуру ҳидоятҳои роҳбарияти давлату ҳукумати мамлакат иқдоми пешгирифтаи сокинону соҳибкорон ва ашхоси саховатпеша рӯҳбаланд гардиданд, зеро ронандагону пиёдагардон дар фасли зимистону баҳор дар натиҷаи боришоти зиёди барфу борон дар ин масир ба мушкилиҳо дучор мешуданд ва иқдоми роҳандозӣ гардидаро ташаббускорон маҳз баҳри рафъи чунин мушкилот пеш гирифтанд. сокинони матиниродаи ноҳияи Фархор бо роҳандозии иқдому tashabbusҳои накӯҳу созанда ки бевосита аз ҳидоятҳои неки роҳбарияти олии ҳукумати ҷумҳурии Тоҷикистон маншӯ мегиранд, азм доранд ки пайваста ҳиссаи чашмрази хешро гузоранд ва ҷашни фархундаи миллатро бо дастоварҳои назараси меҳнатӣ истиқбол намоянд. айни ҳол танҳо дар ҳудуди ҷамоати деҳоти Хӯросони ноҳия наздики 20 километр роҳҳои тахту ҳамвор гардида дар марҳилаи баъдӣ мунфарш карда мешавад. Анваршоҳ Сайдализода, Сайҳомиди Шариф, ноҳияи Фархор, ахбор. тамошобинони азиз, ин буд он ҳама хабару гузоришҳое ки то ин соат ба дасти мо расидан. мустақиман манзуратон гардонидем. хайр, саломат бошед.